مدام Oui. نديرو سوستراكتور الأول فيه لي زونطخي بي سي ولا سورتي تاعو داخلة في لي دو زونطخي تاع سوستراكتور الدوزيام. Pardon, عاودي. لي سوستراكتور الأولاني فيه بي سي والدوزيام فيه بيكزورسي مع الأ. فيه لا سورتي تاع هذا في لي دو زونطخي تاع الدوزيام. لا سورتي تاع هذا هي لونطري تاع الدوزيام. لا ولا سورتي الغوتاني تاع الأول هو الغوتاني تاع الدوزيام. غوتوني تاع الأول هو غوتوني تاع الدوزيام. لا يعني يدخل في فهمتك. الدوزيام اونطري تاع الدوزيام. قول هكا وبعد هذا هنايا. ايوا. لا باسكو علاش هنا لا غوتوني شوفو كنديرو كيما نتا قلت. غندير كيما قلت نتايا دومي سوستراكتور ندخل هنا بي سي. هنا واش نخرج بي زور سي. هنا نخرج بي نخرج سي بار بي سي. نخرج هنا بالسي هكا. نخرج مع سي خير سي ونخرج هنا بي. نخرج بي بار سي. ساعدنيش انا هادي بي بار سي ما عنديش كاع بي بار. هنا عندي بي بار عندي بي سي. معليش ندخلو هنايا بي زور سي. دونك هنا صح نخرج ا زور بي زور هذه تدخلها هنا. عباك باش تخرجو كندخل بي بار سي هنا تخرج ا بار زور بي بار سي. ديجا ما نقدر خرجت الغوتاني ماشي هي بي بار بي غلوسي. هذه بار هذه ماشي بار. هنا سي ليكزور تاع لي دو دومي سوستراكتور. ليكزور تاع بين لونطري 1 لونطري 2. صافي خرجت لك ا زور بي زور سي باسكو نتا هذه تاع اونطري سي فو. B, pardon, B, c'est bon. Ouais. Regardez, on va essayer de le faire. Maintenant, il faut un peu plus de force logique pour pouvoir la réaliser. Regardez, un demi-soustracteur. Premier demi-soustracteur. Deuxième demi-soustracteur. On a le BC. CB ou la BC. Après, on a B, XOR C. On a B bar fois C. ندخلها ليا بي كزور سي هي اونطري. تعطيني بي كزور سي هنا اونطري وهنا ندخل له ا كما من قبل. دونك انا تعطيني ا كزور بي كزور سي هكا. هنا واش يخرج لي؟ يخرج لي ا بار فوا بي كزور سي هكا. سي لا ميم شوز كيما من قبل. انا هذه سا مارونج. دقيقة برضه من الأولى كيف خرجت لك في البيك زورسي المادام تاع الدوزيام خرجت لك بي بار سي. انا مادام تحت مادام هنا واش خرجت لك في لا سورسي هنا في البروميير زور بي زور سي. ربطناها مع البيك زورسي. هذا بي سي ربطناه مع الاول. هذا ربطناه هكا ما تشوفها. وي مادام بصح الامرين جات شغل. انا درتها اونطري. داكور مادام ميرسي. انا درتها اونطري باش نرياليزي هاد ليكواسيون. دونك انا هنا واش عندي؟ مادام تسمى كنديرو ولا مازال انا عندي هنا بي بار الاور من قبيله. بي بار سا ما مونج با جو با يوتيليزي سيل-لا. دونك انا واش لازم ندير؟ ريغاردي مادام نديرو ان دو يعطيك الصحه. بي و سي نحكم بي و سي وكيفاش نديرو مع ان نضربهم بي فوا سي ومن بعد ندير هادوما الزوج ندير لهم ان اور. هاي ديك لا روتوني. دونك حكمت البي و سي درت لهم اند بي و سي درت لهم فوق ان ملتيبليكاسيون درت لي بي فوا سي ونزيد لها هاديه تخرج لي لا روتوني ديالي. هذا هو ليكزارسيس. تقدروا تزيدوا ديروا في هاد ليكزارسيس كيما قلت لكم قبيل. سي وحدكم زوج 2 à demi additionneur. شوفوا كيفاش يخرج لكم لو شيما juste pour c'est pour vous. Est-ce que c'est clair de la partie? Oui madame. D'accord, on passe à l'exercice. Exercice 3. Exercice 3, c'est un exercice pareil complet. Fait كلش. C'est additionneur complet, soustracteur complet. Tous les cas que vous pouvez avoir dans un exercice. Donc si on arrive à faire l'exercice 3,
c'est très important aussi, car réaliser ça à partir de ça, réaliser ça à partir de ça. Donc, qui m'a dit l'exercice que je donne, additionneur, soustracteur complet, de n'avoir les composants. Additionneur complet, dire l'équation de l'eau, ou dire haka, qui m'a donné. D'accord. Donc, on passe à l'exercice 3. L'exercice 3. Madame. Oui. Madame, madame, le additionnel complet ou là? Soustracteur complet, soustracteur. ولا قبل هذا l'exemple اللي قبل هذا لأن هذا l'exercice فيها additionnel. هذا للزوج هذا كلش c'est un soustracteur complet. درناه en deux méthodes en utilisant demi-additionneur مع demi-soustracteur نص وهنا استعملنا deux fois demi-soustracteur. هذا هو l'exercice. فهمت؟ درنا soustracteur complet deux demi-soustracteurs ou soustracteur complet demi-additionneur demi-soustracteur. أنا قلت لكم au lieu de ديروا soustracteur complet عندو l'exercice ديروا طاب de vérité تاع additionneur complet. ديروا هكذا بهاد لي دو. شوفوا لو شيما واش يخرج لكم مليح عليكم. داكوغ. مدام عيش تعاودي. واش نعاود لك؟ ما فهمتش حبيت ندير. واش نعاود لك؟ واش ندير يعني؟ ما فهمتش ما سمعتش. La question ماذا؟ La question réaliser. Aïe la question. Aïe. Réaliser un additionneur complet. Maintenant, avec le retenu précédent. En utilisant premièrement demi-additionneur ou un demi-additionneur plus un demi-additionneur. Deuxièmement, un demi-add plus un demi-soustracteur. C'est-à-dire la question, réaliser un additionneur complet en utilisant 12 demi-additionneurs ou un demi-additionneur, un demi-soustracteur. C'est clair? Oui, madame. D'accord. Donc, à l'exercice 3, faire additionneur complet ou faire soustracteur complet. Et on les deux en même temps. On va lire l'exercice. Je ne vois pas le sujet. Donc, exercice 3. On veut concevoir un circuit combinatoire qui permet, grâce à une commande C, d'effectuer l'addition ou la soustraction complète de deux nombres A et B. Maintenant, je vous montre. Maintenant, il y a une boîte noire. Là, c'est un circuit, on appelle ça un circuit combinatoire. Nous avons une commande C. Une C égale à 0. Un de deux entrées A et B. Un de la somme, un de la sortie et la retenue. Une C égale à 0. Là, il faut que les sommes plus retenue. On somme complète. Maintenant, on dit ce qu'on appelle le XI. XI, on va retenue précédente. Un additionneur complet. Ce qu'on appelle, on prend en considération la retenue précédente. D'accord. Donc, qui compte C égale à 1, mais il y a un additionneur, il y a un additionneur qui compte C égale à 1, il y a un soustracteur complet. هذا هو l'exercice. Donc, عندك une boîte noire, عندك les entrées A, B, retenues précédentes, عندك une commande C, qui compte C égale à 0. هذا système يمشي additionneur complet. Qui compte C égale à 1, le système marche en tant que soustracteur complet. Comme si C égale à 0, alors S, c'est A plus B. A plus B, ماشي A زورا, A plus B. Ou le C égale à 1, c'est A moins B, de la soustraction. R correspond à la retenue de l'opération effectuée. R, c'est la retenue de l'opération générale. Première question. Établir les équations des sorties SI, RI, du rang I de ce circuit. Bon, SI, RI, S, R, c'est la même chose. Il ne faut pas s'affoler qui travaille au I ou la machine I, c'est la même chose. Donc, pour écrire une équation
pour écrire une équation logique, la question c'est quoi? C'est d'écrire une équation. D'accord. Comment j'écris une équation? Je ne peux pas écrire en logique une équation si je ne dresse pas ce qu'on appelle une table de vérité. Donc, ce que je vais faire, je vais dessiner ma table de vérité complète et je vais essayer de sortir S ou le R. Alors, vous suivez? Oui, madame. D'accord. Donc, je vais dresser la table de vérité. Premièrement, on dit qui compte C égale à 0. Maintenant, C égale à 0. Maintenant, demi-soustracteur. شوف واحد تجينا طابله كبيره ما عرفتش راح يكتب الطابلو مي انا حندير واش نقدر عندنا لو سي سي لا كوموند عندنا اكس اي هي لا روتوني بريسيدونت عندنا لو ا اي باسكو واقع لك الدوغ اي على بالي نزيد لي يا نظن فاصون راح نحيهم لي هادو يجينون معليش خليها ا اي بي اي سي لي زونتري دونك سي سي لا كوموند هذه لا روتوني هذه لونتري ا لونتري بي دونك لا سورتي وشنو ها ندير دو تري هنا هي اس I, ندير le RI. D'accord. قال لك كي يكون C égale à 0, C égale à 0, نخدمو additionneur complet. نخدم pour avoir un additionneur complet, la table de vérité d'un additionneur complet, c'est une table à 8. Donc je vais mettre 8, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8, 0, باش نمشي additionneur. وندير 8A, 5, 6, 7, 8. Oui, باش نمشي soustracteur complet. هذه تحتاج لنا une table de vérité تاع 16. Vous suivez? Voilà. Oui. Voilà, ما عادش درتي اكس اي. La retenue précédente, parce que قال لك additionneur complet qui يكون C égale à 0, يمشي additionneur complet, ماشي demi additionneur. Donc un additionneur complet معناتها لازم له une retenue précédente. يا انا موزا. RI. نسميها RI. وهذه RI plus 1. باش ما حبيتش نمشي ب RI plus 1 و RI خليت هذه RI هذه برك بدلت لها الاسم درتها XI. مادام هذوك اس بي ار اي اللي من الاخر ماشي واحد تاع اديسيونال واحد تاع سوستراكتور. كيفاش؟ اس بي ار اي اللي سورتي لها من الاخر. ايه اس اي ار اي تاع سيستم كومبلي من التحت 16. انا فقط درت لكم هذا الخيط في الوسط باش نخدم قبل الطابلو تاع دومي اديسيونور ما نديرو طابلو تاع دومي سوستراكتور. هذوك اللي سورتي تاع واش صح؟ لا سورتي تاع السيستم هذه ها السيستم تاعك هذا هو اس ار. ايه فهمت صح. اس وشنو ار وشنو؟ سي لا سورتي تاع السيستم يمشي اديسيونور كي يكون هذا اس يولي يخدم لا سوم كي يكون سي ايكال ا 0 وهذا الاس سي بون يكون لا سوستراكسيون كي يكون سي ايكال ا و اكس لا تاع لوبيراسيون لوجيك. فهمت؟ وي ميرسي. دونك نقرب هكا باش نجوز ندريسي طابلو. دونك نبدل انا هنا دقيقه باش نمشي يخرج لي طابلو كيما اللي عندي ا. دونك انا راح ندير لي 8 0 0 0 0 0 ا 0 1 0 0 1 ا. اكتبوا لا طاب باسكو حيباسيهم بعدا 1 0 0 1 0 1 1 1 0 1 1 1. كيف هنا 0 0 0 0 1 0 1 0 0 1 1. Madame, دقيقة une question, s'il vous plaît. Oui, je vous écoute. Madame, les 8 A الأولين هما les additionneurs. هادو وين كاين سي ايكال ا 0 هنا نخدم اديسيونور. تسمى غير كي يكون additionneur نديرو 0 كي يكون هو اللي قال لك هكا بيان سور قال لك سي ايكال ا 0 يمشي اديسيونور كومبلي. D'accord, madame. و سي ايكال ا يمشي سوستراكتور كومبلي. D'accord, madame, merci. D'accord, donc on est l'addition. 0 plus 0, c'est un 0 plus 0, la somme vient 0, la retenue, 0. Donc 0, 0. Non, 0 plus 1, c'est 1 plus la retenue précédente égale à 0, donc la somme est égale à 1, la retenue égale à 0.
Vous suivez. 0 plus 1, c'est un 1. 1 plus 0, c'est un 1 retenu 0. 1 plus 1, c'est un 0 retenu 1. 0 plus 0, c'est un 0. Donc 0, 1. 0 plus 0, c'est un 0. Plus 1, c'est un 1 retenu 0. On dit l'addition. 1 plus 0, c'est un 1. 1 plus 1, c'est un 0 retenu 1. 0 plus 1, c'est un 1. 1 plus 1, c'est un 0 retenu 1. 1 plus 1, c'est un 0 retenu 1. Ou le 0 ou le 1 retenu 1. هنا خدمت هاد لا بارتي راني درت فيريتي تاع ان اديسيونور كومبلي. ديرو دومي سوستراكتور ماشي دومي سوستراكتور اللي درناه المره اللي فاتت. 0 moins 0 c'est un 0. 0 moins 0 عطيني 0 retenu 0. هكا 1 moins 0 c'est un 1 ou 0 moins 0 c'est un 0. Donc 1 retenu 0. ديروا لي هاد الطابلو نتوما عندكم. نخدموا سوستراكتور كومبلي ماشي غنديرو كحتي. قولوا لي واش يعطيكم هنا واش يعطيكم هنا. ديروا لا سوستراكسيون هذا مع هذا مع هذا. ومن طون راني ندير. سيدوا الفا. مادام التروازيام هذيك 1 غوتوني 1. Très bien. دي موراها. 0 retenir. 0. 0 retenir 0. 0 retenu 0. دي موراها. 0 retenir 1. لا لا. 0 moins 0 c'est un 0. Ou 0 moins 1 c'est un 1 retenu 1. 1 moins 0 هذه. مادام كيف لا 1 هذه 1 moins 0. 0 retenir 1. لا لا. 1 moins 0. 1 moins 0 c'est un 1. Ou 1 moins 1 0. لا اسمها 0 retenir 0. هذه. مادام دقيقة مادام في لا كاتريام لين ماشي علاش درنا 0 0. وينات 4e 5e. لا كاتريام لين 1 2 3 4. 1 moins 1. واحد ناقص واحد. زيرو هذاك علاش تعطينا اللي تحتها. 0 moins 1 moins 1. هذه. 1 اه moins 1 شحال؟ 0. 0 moins 0. صافي بدينا من الوسط. مانيش نسمع فيك. مادام بصح علاش درنا ا موان بي ومن بعد موان اكس؟ علاش ما نديروش اكس موان بي بعد موان ا؟ ماشي هكذا. لا عندك انا سوستراكتور دخل لي زونطري ا موان بي وكتبها لك سي او كتب لك سي ايكال ا هذيك لا سون اس ايكال ا موان بي ومن بعد تزيد لا روتين نتايا من عندك. نو انا بالطابله كتبتها هكا هذا ما كان كنتو غادي تكتبوا ا بي اكس. جوست انا كي كتبت الطابله هكا قلبتها بالعاني باش نقول لكم كي نكتب انا عملنا الا والبي ولا نكتب منا نتبع الا والبي والاكس. صح ما الوسط الاخراني علاش درنا 0 0. يا سيدي لو كان عطيتك انا طابله في الزعما عطيت لك نطاب عطيت لك نطاب هكا ا بي اي اكس تروح دير هذا وهذا وهذا ما باش تجينا لا ميم طاب. مادام تسمى في لا ديريير لين ماشي 0 0. مانيش نسمعك ما كتب لي باك كومونتير. مادام قال لك لا ديرنيير ماشي 0 0. هذه 1 moins 0 تبع 1 moins 0 شحال؟ c'est un 1 ou 1 moins 1 0 retenu 0. voilà l'erreur هذه. voilà l'erreur هنا. 1 moins 0 c'est un 1. 1 moins 1 c'est un 0 retenu 0. مادام علاش بدينا 1 moins 0 علاش ماشي 0 moins 1. اسكو تشوف الآ يا خويا شوف هاو لو بي هاو لو اكس هاو الفوق. شوف فوق شاني كاتبه الأ تاعي راهو ادروات. خلاص ما كنتش نشوف الفرق. سي بون الأ بي اكس حطيت بالعاني جوست قلبت لا طابل ماشي زعما كي نقلبوا لكم لا طابل تقلبوا كلش تبعوا لا غيزونمون. هنايا 0 moins 1 c'est un 1 retenu 1. la retenue je me débarrasse. 1 moins 1 واش يعطيني 0. 1 moins 1 c'est un 0. 0 moins 1 c'est un 1 retenu 1.
avec la table de vérité complète. Maintenant, واش راح نديرو؟ راح نديرو ce qu'on appelle tableau de Carnot. Tableau de Carnot, هنا نكتب premier cas. Une fois la table درناها. D'accord. Une fois que j'ai dressé ma table, qu'est-ce que je vais faire? نسحق les expressions تاع S, نسحق هاد le S, l'expression تاعو le S, ونسحق le R. ندير un tableau de Carnot. ديروه نتوما دوك. Attendez les expressions. هنايا ديروا B A. ديروا كيما هنا B A من فوق. ولتحت ديروا C و X. Allez, CX B A. CX B A. ديروا donc c'est un tableau puisque عندي 16. Donc tableau de Carnot يجي فيه 4 0 0 0 1 1 1 1 0 0 0 0 1 1 1 1 0. Dressez votre tableau de Carnot. S, vous allez remplir le tableau de Carnot. Attendez, S égale à quoi? هذا تاع S. Si vous lâchez la caméra تشوفوا مليح. شوفوا. Donc هاوليك S. يبدا 0 1 1 0 1 0 0 1 ainsi de suite. عملوا لي tableau de Carnot. Attendez, S égale à quoi? هيا ça fait 2000. Parce que لازم نفاسي tableau باش ندير الكارنot. مادام الاس نشوفوا بارابول الان. Eh, bien sûr. Première forme canonique. Mais شوف درت لك انا بي ا ما درت لك بي بلس ما درت لك والو. وكان درت لك البلس ولا درت لك عكسها اسمها لي دوزيام فورم canonique. Allez, première forme canonique. Je peux aller 1. C'est les combinaisons, il fallait 1. مادام سقسيك برك معليش. Bien sûr, oui, je vous écoute. مادام في الطابل الدوزيام تاع سوستراكتور كومبلي كنتي ديري ا موان بي موان اكس. هذا وهذا وي. بصح نقدروا نسيباريو لي طابل مادام نديروا الفوقاني وحده تاع لاديسيونير وسوستراكتور. لا c'est un exercice complet. C'est un ما تقدرش parce que هو سيستم كومبلي. هو عطاك باقه فيها A فيها البي فيها السي وفيها الاكس ولا سورتي اس ولا سورتي ار. ما تقدرش تسيباري. لازم تعطي له هاد لا طاب دو فيريتي تاع ساس. ما تقدرش تقول انا سيباريتها برك باش نفهمكم. سي سيستم كومبلي. هو عطاه لك يمشي هكا. فهمتني جو نو. داكور مادام من فوق كون قلبنا لي زونطري درنا مع الاول ا اي ومن بعد بي اي ومن بعد اكس اي تتبدل ليكسبريسيون تاع ار. هي المهم في ما تتبدل. ايه لاديسيون ما تبدلش بصح تحت واقيلا تتبدل. وي لا سوستراكسيون تتبدل. فو فيغ اتونسيون. تما كيفاش نديرو؟ دير كيما حبيت ليسونسيال تكون كوريكت. حنا تما الا حسبت لي زونطري نخدم بهم نكوريجيو نتبعوا واش دار ليتيديون. ما اوكي نقدرش نوبليجيك تحط هذا هنا هذا هنا هذا هنا. ميم طابلو كارنو ما نقدرش نوبليجيك تحط هنا بي هنا ا هنا اكس هنا سي. انا نتبعوا واش درت 0 بلس 0 طاف جوست ما نجي جوست باسكو صح حنا كي نفيريفيو هذا الطابلو تاعنا كي نفيريفيو هكا لين بارلي تاك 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 اون ايرور طلع 0.25 فهمت ولا كانت اون ايرور طابلو فو ليكواسيون فو ليكزارسيس كاع فو. فات اتونسيون. شحال خرجت لكم اس؟
هنايا واحد نلقى اس. مدام انسمبليفيابل لا انا سامبليفيا. راح نسي نخدمها هنايا. بروبليم ما خرجليش السي معاهم ولا نعم. ما خرجليش السي كيفاش ما خرجلكش السي؟ ليكواسيون يعني. فليكواسيون ما يخرجلكش السي ياك. الاس ما يخرجلكش السي فليكواسيون. أقول شوفوا الطابلو نقدروا نخدموا هنا. ولا من فاسي نعاود الطابلو نكملو جديد. راح خلينا نطبق. نكمل. لا ما ضربت انت معليش. دوك راح نعمل هذا. هنا 0 1 1 0 1 2 3 4 لا لين 0 1 2 3 هكا. ومن بعد اللي موراها 1 0 0 1 هكا. بعد اللي موراها 1 0 1 0 1 1 0 اوكي. هكا باسكو كي يكون تاع 4 هاد الجوج نقلبو، كي يكون تاع 3 كي يكون تاع 4 نقلبو. هادوما يجو هما لي ديرني، بعد هادوما اللي يجو من الفوق. دونك هنايا 1 0 0 1 شاكين هكا. دونك نسيي نفصل هاد الطابلو بس. بعد نتوما عطوني الار اي، انا ما عنديش ار اي هنا. نعاود نرسمو ونديرو على ان سامبليفيا. كيفاش هذا ان سامبليفيا؟ سامبليفيا ما نديرلكمش لي زيتاب برك. وما ديرو لي زيتاب، انا نوري لك برك ابوبخي. هذه هي لي كومبينيزون بوسيبل. هاد لي دو هكا. هاد لي دو مدام تخرج بي جزور ا جزور سي جزور اكس. صحيحه تري بيان. هذه مع هذا مع الفوقاني وهذا مع هذا. ما بيش لا تشوفوا لا دونك عندنا هاد لي دو ا، هاد لي دو ا، عندنا هاد لي دو وهاد لي دو. دونك لو كان نكتب ليكسبرسيون تاع اس واش تخرج لي؟ هاد لي دو سي كوا؟ بي بار ا بار. هادي بي بار ا بار اكس بلوس هاد لي دو كيف ابار بي بار سي بي بي ا اكس. هاد لي دو بي فوا ا فوا اكس بلوس هاد لي دو لي من فوق. هادي مع لو ديرنيي تعطيني اكس بار بي بار ا بي بار بي ا بار ا بي بار ا اكس بار بلوس هاد لي دو سي بي ا بار بي ا بار اكس بار. دونك هاد ليكواسيون شنو نديرو لها؟ تخرجو اكس اون فاكتور يخرج لك بي بار ا بار بلوس بي ا بلوس اكس بار. هنا واش يخرج لنا؟ بي بار ا بار بي بار ا بلوس ا بار بي. هذه وشنو هي؟ بي جزور ا بار. وهذه وشنوها؟ هي بي جزور ا. وسويفي دونك تخرج لي اكس فوا بي جزور ا بار بلوس اكس بار فوا بي جزور ا. هذه كاع وشنو هي؟ اكس جزور بي جزور ا. هذه هي لا سوم تاع هاد لو سيستيم اللي يخدم اديسيونور ويخدم سوستراكشن. اسكو سي كلير؟ مدام يلا هذيك بي بار ا بار بلس بي هذيك كومبلي بي جزور ا. هذه بي بار ا بار بلس بي فوا ا هي بي جزور ا بار. خذها واللي تحتها بي جزور. جزور ا بار بي بار ا سان جزور. داكو مدام ميرسي. داكور. ندوزو ماتنون ندوزو دوزيام طابلو تاع لا روتنو. نبدل لو طابلو تاعي. ياك مدام تسبريميش عليك. راني نكتب لا روتنو. راح ندير طابلو تاع لا روتنو. راح نكتبها هذه ما نسيبليش. نديرو دوزيام طابلو. سي بون لو بروميي طابلو. نخدمو دوزيام طابلو تاع لا روتنو. سي بون الطابلو. وي مدام سي بون. لا روتنو دوك نشوفو ديجا لي ا نظام
Donc, deuxième tableau, tu as le retenu. 0, 0, 0, 1, 1, 1, 1, 0. 0, 0, 0, 1, 1, 1, 1, 0. Bon, la même chose, on a B, A, X, C. Donc, on a les inférieurs 0, 0. On a 0, 0, 0, maintenant 1. Maintenant 0, 1. Maintenant 1, maintenant 1. مدام Oui, مدام هذيك اكزور بار هذيك كيفاش خرجناها؟ انا خرجت لي غير الاكزور. أما فيهم هذه اه هذه هكا خذها بي بار ا بار بلس بي فوا ا هي صح. البي بزوج ا بار. علاش درناها بصح؟ علاش درناها؟ علاش درناها؟ علاش درناها في ليكواسيون تاع اس؟ ماشي درناها خرجت لنا، هي خرجت لنا. أنا أنا خرجت. هذه هي نفسها بي بزوج. أنا شوف خرجت إكس أون فاكتور، عاود تبعني شوف. هاي ليكواسيون خرجت إكس أون فاكتور، واش خرج لي؟ بي بار ا بلس بي بار ا بار بلس بي فوا ا. داكور. بلس اكس بار خرج فيها الدوزيام تاعي. انا كي كنت نكسبيكي قلت لك هذا لو تيرم هو بي بزوج ا بار، وهذا لو تيرم اللي داخل هو بي بزوج ا. فهمت؟ فهمت داكور. دونك نكمل مدام. على وي مادام في الريزيلت الاخرى هذيك تاع الاولى، هذه مادام الاخرانيه كامل، اه مادام هذيك تخرج لك مادام ا بلس بي بلس ا دو بار. ولا هي ا بلس بي؟ لا لا اكس زور بي زور ا. داكور. شفتوا هذا شغل، هذا ماشي بار، هذا بار، هذا بار، هذا ماشي بار. مدام نسقسيك مدام تما في الاس دائما يخرج لنا لي زونطري بيناتهم الكزور. جينيرالمون وي يكون في اديسيون سي دائما تخرج من كلام البزوج. وي ماشي دائما مدام مي وي نقدر نقول لك نعم مدام وي. في البزوغ نورمال ما نديروش اطواس، يعني نبدلو بين لي بورت نورمال. والله ماني نسمع فيك يا جيران، ولا سمعتوا واش قال قولوا لي، مانيش نسمع فيك. قلت لك في البزوغ واذا نورمال ما نديروش اطواس. مادام قال لك في الكزور اذا نورمال ما نديروش الاقواس. ما ديرش نورمال، ما كاش مشكل. هذه ما ديرش هنا، ما ديرش اقواس ماشي مشكل. يعني ميم في تيبي لو كان نبدلو بين لي بين لي بورت نورمال. كيما في تي بي عطاوكم اديسيون كومبلي. دونك عندكم ا بزور هكا، ا بزور بي بزور سي، دير زوج مع دار الريزولتا تاع الدوزيام دخلوا في التروازيام وانسي دو سويت تمشي. ساهل. Ça marche. Va sur les questions. Les ouverts retenus. Donc, هنا يجيكم 1 1 0 1 1. Maintenant, il y a 0 0 0 1. Donc, les combinaisons possibles de la table de vérité sont خلاص نفصي هذه معليش. وي مدام. دونك نكملوا بقى بلا دوزيام بارتي. هاد لي زيكواسيون هما الصح. بعد تشوفوا كيفاش اكزرسيس يبان ساهل. Donc, juste, il ne faut pas se tromper sur la table de vérité. تسمى لازم دير لو طابلو دو كارن باش تخرج لك هذيك. Bien sûr. Bon, la simplification de Hadia. Ça donne quoi? Indicateur 1. وعندك لي دو ا مادام الفوق. عندي لي دو 1. ولي دو ا اوريزونتال. عندي هادو هذا وهذا. وهذا مادام ولي دو. ايوا. وعندي هاد لي دو. انا عندي 5 راح نكتبهم دوكا. ار شوفوا ار هذا الدنيا هذه ما تشوفوش هذه. نكتب هنا ار ايكال هذوك اللي كات 1 واش يعطوني؟ دقيقة مدام. اللي كات 1 يعطوني مدام بي اكس فوالا. يعطوك مدام. يعطوك بي اكس. نو اكس. يعطوني بي فوا اكس. اكس وي بي اكس. هذا 4 يعطيني اكس يعطيني بي.
صحيحة بلس هاد لي دو يوم الفوق يعطيني بي ا هاد زوج بي ا فوا سي سي. بار سي سي بار بار. بلس هاد لي دو اوريزونتال تعطيني سي بار اكس سي بار اكس اه فوا لو ا. fois le A plus هاد لي دو منا ومنا تعطيني سي هذا ماشي بان طابلو هذا. تعطيك سي مادام تعطيك سي اكس هاوليك هكا ويبان لك هذا وهذا مادام تعطيك سي اكس سي اكس ا. أباغ. سي اكس اه با ابا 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 سي اكس ابا. سي اكس ابا بلس مدام دقيقة بك سي اكس كيفاش راكو تخيروا فيه؟ هذه هنا عندك هاد الأ وهاد الأ هاد الأ وهاد الأ في لا ميم لين غير لا شونجي دونك 1 أ هو سي فوا اكس وكي يكون 0 1 مدام سي بار كيما الفوق. داكور. ومن بعد لا فاريابل qui a changé entre les deux colonnes نحيها donc la variable qui n'a pas changé de valeur c'est le a bar donc بين هذه وهذه شكون qui n'a pas changé de valeur هاد الزيرو ما تبدلش شكون هو le a bar بلس بقات لنا هاد لو dernier مادام تعطيك بي ابار بي ابار سي b a bar fois سي. نعاودو ندير لي زيكواسيون باش تشوفوهم هكا هادي هي لا روتينو ار اكتبوها هادي هي لا روتينو ما عندي ما نسامبليفي فيها on va la garder comme ça c'est toute une équation d'accord خلاص كملنا donc S égale A XOR B XOR X و R égale هاد لي termes كامل اه مادام وي وي سي. X X égale X donc هذه هي la réponse هذا وين حقنا la réponse la réponse تاع la première question مدام دقيقة بك مدام لو تيرم هذا بك كيفاش جبدوه تاع بي ا بار سي؟ B à bar C B à bar C هاد لي دو 1 والسي كيفاش؟ شوف هاد لي دو 1 وين جايين في لا ميم كولون اه لا ميم كولون فوق واش مكتوب ال 0 دونك هنا بي ا بار بي ا داكور. بار هاي وهنا شكون لا فاريابل اللي ما تبدلتش اللي بقات لا ميم فالور 1 ا سي. سي لو سي كتب سي سي بون سي. مدام كتبتو ليكواسيون وي مدام عاودي لي تشو لي ريغروبمون هذوك تاع في طابلو ما بانوليش مليح. هاوليك طابلو الاولاني اللي كانت ا اكتبها وي مدام وشنو هي لا فاريابل كي تبدل بين هاد لي دو كول لي دو لين اللي ما تبدلش سي ما اللي ما تبدلش نغاديوها لو اكس هاو اكس ومع بين هاد لي دو اللي ما تبدلش هي البي بي هاي بي اكس وكمل كل وحده دير لها هذه نزلك هذه وخلاص هذه لي دو 1 بي هاي بي وبين هذه وشنو الحاجه اللي ما تبدلش لو سي او زيرو دونك لا فهمتها كيما تبدلش وري لي ماشي يبانوا لي هذوك لي ريغروبمون هذوك. ها لي ريغروبمون دوك راك تشوف ها خاص 1 ومن بعد 2 2 هادو و 2 مع الاخر مع التحت وزوج هذيك وحده وهذيك وحده. اوكي سي بون سي بون. هيا j'efface c'est bon j'efface le tableau خلاص كملنا la première question maintenant je joue la deuxième question allez considérons que supposons que j'ai un chiffre un nombre A et B sont des nombres de 2 bits donc A ما ولاش فيه 1 bit ولا فيه 2 bits A ولا فيه A1 A0 ou B مادام هذا اكزو 3 لا allez la question de B1 B0 خلاص خاصني الطابلو نخلي المساء اصبر يا مدام كيفاش خرجت ليكواسيون الاخرى هذيك اكزور بي اكزور اكس قلناها من قبل على صوم لا صون خلاص اس بغيتي سامبليفيتي لا سي اس ها دوكا واش قال لك؟ قال لك عندي دو نومبر ا اي بي واحد اسمه فيه ا0 ا1 والاخر فيه B0 B1 هكا قال لك considérons A et B sont deux nombres à 2 bits avec A égale A1 A0 B égale B1 B0 déduire des équations logiques
les fonctions S, les équations de S0, S1, قالك حاطين S0, S1 أو يحوس على S0, S1 وزيد عطيني R0, R1. كيفاش نحلو هذا لو تيب ديكزارسيس؟ عطاك ان شيفر واحد اسمه A1, A0 راح نديرو لا سوم قالك لا سوم هاكا عندك مش ما قالكش لا سوم ولا سبستراكسيون قالك عندك هاد السيستم اللي عندنا A و B هذا السيستم تاعنا هذا السيستم هذا ما ولاش ان شيفر ولا فيه دو بيت A0 A1 وهنا ولا عندنا B0 B1 قالك مدام راني ناطق عندي A0 A1 في لونطري B0 B1 في لونطري واش راح يخرج لي في اس شحال S0 شحال S1 شحال R0 لا روتين 0 شحال لا روتين R1 هذه هي لا كيستيون وي جانا ما نسمع فيك مدام هذيك الدولي من تحت اش معناتها؟ واش ندير A0 من بعد تحتها هو ظهر لك قال لك لو شيفر هذا فيه دو بيت فيه عندك ان شيفر دو بيت معناتها عندك 0 A ولا 1 0 ولا 1 A ماش ندير ان شيفر واحد زائد صفر راح ندير دو بيت اوكي مدام تما مدام طابلو كاع هي الدوبله ماشي طابلو دوبلا تبع كيفاش غنحلوه خلاص طابلو مازالش نخدم به باسكو عندي لي زيكواسيون شوف ريغاردي كي ندير انا A0 A1 و B0 B1 هكا كي ندخلهم هادوما اونطري لا سورتي A0 مع B0 واش يخرج لي S0 هكا ولا روتيني شنوها هي R1 هكا كي ندير A1 بلس هذا واش يعطيني S1 ولا روتيني شنوها R2 راني ندير بيت باغ بيت كيما درنا في ليزيكواسيون بكري A1 0 بلس A واش يعطي 1 بلس A واش يعطي 0 روتيني 1 وي مدام فهمتها هذه فهمتها ندير اديسيون بيت باغ بيت دونك كيفاش نديرو عندنا لا روتيني اي هذه علاش مليحه له اي هنا وهذه اس اي اي نزيد له بي اي نزيد له اكس اي نزيد لهم كاع اي المهم اس 0 كي ندير اس 0 نروح لهنا نومبلاسي اس 0 هذا ولا شغل اس 0 اس 0 واش يولي ايكال كندير ليكواسيون ولا ايكال ا 0 اكزور بي 0 اكزور ار 0 نروح ليكواسيون جو رومبلاس هذا واش ندير شغل كوم سي راني ندير هاد لوبيراسيون بيت باغ مدام علاش رومبلاسيتي في الA اي علاش رومبلاسي في الA اي وي قلت لنا نرومبلاسو الاس في الA علاش في الA مدام كيفاش رومبلاسي الاس بالA رومبلاسيت عندي دو زونطري مادام هو في لا كاستيون قال لك عندي دو زونطري عندي الA1 والA0 والB1 والB0 يخرجوا لك le A il est composé de deux bits وي مدام A0 والB باش تحلها كيفاش تحلها انت على بالك دير لا سورتي اس هنايا هي هذيك لونطري بزور دوزيام بزور لا روتيني بريسيدونت وهنا ار هذيك ليكواسيون اللي درناها هكا دونك هنايا كوم سي نخدم بيت باغ بيت دونك اس 0 واش يخرج لي هي A0 بزور B0 بزور لا روتيني 0 صح كاينه حاجه هنا كي ندير هاد لي دو بيت لي بروميي دو بيت تبعوني هنا سي طري امبورطون كي ندير هاد لوبيراسيون تاع لي دو بروميي عندي روتيني R0 عندي Non, ما كانش تيقرا ما عندناش R0 هنا جو إليميني R0 دونك S0 هي A0 بزور B0 نكمل S1 مدام علاش ما عندناش R0 هي ما عنديش كي ندير نعطيك اوبيراسيون 1 0 1 1 بلس 1 0 كي تبدا هنايا لوبيراسيون عندك شغل داكور مدام ما عندكش دوك كي يكمل وي شوف نديرو دوكا هاد اس 1 راني نحوس على اس 0 راني كتبتها دوكا اس 1 هادي وشنوها هي ا 1 دوزيام هذاك الكلمو كزور بي 1 كزور ار 1 باسكو كي ندير ا 0 بي 0 يخرج لي اس 0 روتونو ار 1 تبع كنت
تبعوا باردون. وي مدام وي. داكور. دونك هايديك اس 0 هاي اس ان لقيتها. دوكا نحوس على واش خصني لو ار 1 وخصني ار 2. ما عنديش باسكو باش يخرج لي ريزولتا لازم نلقى كامل هاد لي روتينو ونلقى لي اس لي كامل لي اس. دونك هاد اس 0 اس 1. دوكا نحوس على لي ار 1. نروحو لهاديك ليكواسيون اللي كتبناها. لا غروند ايكواسيون كون ا écrit. Vous l'avez repéré. On a mal dit. Bx plus BA, C bar plus CA, C C bar X bar AI, BI plus CX plus ainsi de suite. plus CX A bar plus BA bar C. هذا المكان. فوالا هنايا واش هاد لو تيرم عندنا 5 تيرم هكذا. واش نحوس انا على ار 1 اسكو كانت عندي في الار 1 هاي ليكواسيون اخرى باش لا تشوفوا فيها. هايديك ار اي دو اي ار اي بلس 1 هذه هي ليكواسيون كومبليت هكا. هذه لا روتوني بلس 1 سي لو 1. اسكو كانت عندي من قبل ار 0 ما كانش عندي ار 0 ايكال 0 هي الاكس اي. لو اكس اي هو الار 0. نحطها الى القبيله الار 0 هنا في هاد ليكواسيون واش راح نديرو؟ وين كاين اكس اي نحوه. نحو كاع لي تيرم تاع اكس اي بقاونا غير لي تيرم وين كاين لو سي. راكم تبعوا. دونك في الار 1 نروحو ليكواسيون نحو كاع وين كاين اكس اي تخرج لنا سي بار ا 0 بي 0 بلس سي ا 0 بار بي 0 هكا. ار 2 شنو نخرج ا بزوغ سي فوا بي. ار 2 ماشي اس ا. ار 2 نكتبها كومبلي. شتو هاد ليكواسيون راح نقرب هنايا كيفاش تبان الكاميرا هادي. راك تشوفوا هادي ليكواسيون ار 1 بلس 1. دوكا راني ندير في ار 2 عندي ار 1 دونك جو في با إليميني وين كاين اكس اي نكتب ار 1 هذا مكان وين كاين اكس اي نكتب ار 1. دونك هنا ار 2 تخرج لي سي بار ا 0 ا 1 بي 1 باردون سي ا 1 بي 1 plus R1 BA plus CR1 مدام R1 bas plus C bas préparez نجاوبكم R1 A1 plus C BA A1 bas. Oui. مدام هذه ستاندوني ولا كيفاش؟ ما فهمتش راك داير. وشنو؟ R1 عندنا كي دير اوبيراسيون هكا اس 0 بصح ما ليكواسيون هذيك كنت توريها لنا هذيك كيفاش؟ مدام وي نورمالمون هنا هنا نورمالمون نسموها ار اي بلس 1. نورمالمون وي انا ما خدمتهاش قبيله بار اي باسكو نديرها سير. عرفت ليكواسيون تاع قبيل شنوها هي ار اي بلس 1 هذه هي بي اكس اي بي اي ا اي هنا لو سي ما عندوش اي. مدام هذه هي ليكواسيون اللي نحيتي لها الاكس. اي يا قدامك انا ولا شي. بي اي وهذه اي. دونك انا كي نحوس ار 1 معناتها لو اي ايكال 0 ار 0 ما عنديش دونك اكس دو 0 ايكال 0 صح. ما كي نحوس على ار 2 نمبلاسي الاكس اي بار ار 1 اكس اي واللي هو ار 1 هذا ما كان شغل ندير رومبلاسمون. هي الصح كاع شنو يتفهم بلي كيعطيك ان شيفر 2 بيت عطاك ان سيستم بو امبورط هاد لو سيستم واش هو يدير بدل لك لي زونطري ولاو ا 2 بيت تحكم لي دو زونطري تاعك تحطهم. دونك لا بروميير بيت مع دوزيام بيت حيخرج لي اس 0. نروح ليكواسيون اس 0 ما عنديش روتنو بريسيدون ما عنديش لو اس 0 نومبلاسي ا 0 يخرج لي بي 0 بعد ا 0 والبي 0 يخرج لي اس 0 لا روتنو ار 1 نروح نكتب ار 1 ديالي. هاي ار 1 نحي فيها غير اكس اي وين كاين اكس اي جنون يبقى لي هاد لو تيرم مدام لي دو بيت بعد هاد لي دو بيت واش يخرج لي اس 1 صح ندير روتنو ار 1 بريسيدون نديروها في الحساب. دونك تعطيني ا 1 بي 1 ار 1 دونك ا بزوغ بي بزوغ ار
و R2 la deuxième retenue هذه l'expression تاعها تحت système j'insiste بلي تحت système هذا système qui يكون C égale à 0 يمشي additionneur qui يكون C égale à 1 يمشي soustracteur donc c'est un système complet على بالك شكون les équations نجاو هكا oui jeune homme مدام علاش نحينا الاكس في الكونسيون هنا على الاول في الار اه ما عنديش retenue x وشنو x c'est quoi ما هو الاكس x هو اذا عندك retenue précédente انت كي دير une opération هو ار زيرو هو r0 x هو الار x0 هو r هو الار 0 كي تبدا انت ب a0 b0 عندك r0 ما عندكش دونك تيليميني كاع من كاين ل x e فهمتوا Oui, madame. y a pas de question دوك مازال زيد نديرو مدام اس ان لا لا هي اسئله درتها ماش تبان والله هي A1 جزور جزور بي 1 وجزور ار 1 A1 B1 جزور R1 ار 0 0 والR 2 0 0 الار 0 0 لا لا هنا عندي في الاف 1 في الاس 1 في لا دوزيام ما عندكش R 0 R 0 خلاص خدمت به S 0 R 0 c'est sûr c'est 0 si tu donnes une opération la première retenue à droite prend 0 bien sûr و A1 B1 يخرج لي S1 هي ال A1 وال B1 بصح عندي une retenue précédente عندك donc c'est S1 S1 هو سي هذا بزور R وال R2 تسمى لا retenue finale تاع السيستم retenue تاعنا R2 هنايا واش يخرج لنا هي هذه دونك هذه لا كيسيون واش قال لك لا كيسيون نفهموها علاش انا درت ديطايت S1 S2 قال لك ديدوير les équations logiques des fonctions S قال لك عطيني S0 شحال S1 R0 R1 دونك هو اللي ديموندا كامل لي ديتاي تاع لي روتونو تاع لي اس تاع لي دو بيت دونك لازم نديروها في لوبيراسيون نعم Dans ce cas, R2, pas forcément dialogue. قال لك سي ديمونداها دار R0 R1 وي Ouais, ما قالش. دار R0 R1 بون R2 انا درتها معليش مليحه بكم ولو كان قال لكم R2 سي بون وشنو مدام كون عطانا اردو كيفاش نديروها هاي ديك R2 اللي درتها لك ماش تبان مليح مدام وي R2 كيما راهي باسكو الاكس دير فوق لو R هذاك لو X اي باغ R1 لا روتينو بريسيدونت R2 شنوها كون عندك من قبل هنا R1 تدير غير بالR1 هاي اللي كيتبان ها هادي دونك انا هنايا واش درت حكمت هاد ليكواسيون هادي بدلت X اي باغ R1 وهادي ولات R اي بلس 1 هذا ما كان سي فري ما قالناش R2 ما بيش علاش راني ندير في R2 اسكو سي كلير ولو كان قال لكم 3 بيت Oui, madame. لو كان قال لكم 3 بيت كاين اردو ايه لو كان قال لكم 3 بيت كاين R2 كاين A2 كاين B2 نزيدو نخرجو S2 وهي رايحه R2 pourquoi تخافوا بس هذا ما كانش يعطيكم دي مو بينار دونك تحكموا لو تير بروميي تيرم تمبلاسي دوزيام تيرم تمبلاسيو اسكو فهمتوا مدام دقيقه بك نتيت كيستيون مدام علاش رحنا نحينا الاكس في الار 1 هنا الار 1 R1 وشنو رومبلاسيو الاي بالان مدام هكذا R1 تمبلاسي الاي بالان صح هنا عندك R اي بلس 1 مدام دقيقه ايوا هنا R اي بلس 1 دونك لو اي هذا اللي راهو داخل يولي زيرو دونك سي بون هو زيرو هو الار زيرو وي مدام
داكور. نخليها كيما راهي باش نكمل لا كيستيون اللي راهي موراها. كيما رانا بهاد لو مو بينير، بهاد لو مو اللي قالنا بينير، بهاد لو مو بهذاك A0 B0 بهاد لي زيكواسيون، زاد قال لك اون اوتر كيستيون. هاد السيستم، هاد لي زيكواسيون تاع السيستم يمشي اديسيونور ويمشي سوستراكتور. هاد الاس هادوما كاع والار هكا. ما قلنا هنايا عندي اديسيون، ما قلت عندك سوستراكسيون. سي ان سيستم كومبلي افيك ان مو ا دو بي. Vous suivez. Donc, واش قالنا؟ قال لك ديدوير هاد لي زيد اون بليس كلاس سي بون قيتو لي زيكواسيون تري بيان. قال لك دوكا ديدوير لي زيكواسيون لوجيك تاع لا فونكسيون اس اي ار تاع سوستراكتور. واش معناتها؟ عطيني اس و ار بصح هاد السيستم يحقو يمشي سوستراكتور. سي ايكال 1. طيب بيان، هذا مثلا واش معناتها؟ هاد لا دوزيام كيستيون بون نتوما عندكم انا خلاص ما نكتبش بلاصه. معناتها لا دوزيام كيستيون قال لك نسحق عطيني اس اي ار ويمشي سوستراكتور. واش معناتها؟ نديرو سي ايكال ا، نروح لي زيكواسيون مين كاين سي نحطو ايكال ا. باسي باسي هاد لي زيكواسيون راح نعاودهم نكتبهم بوكس سي، نعاود نبدل سي ايكال ا اكزاكتومون. دونك اس 0 ما يتبدلش pour soustracteur. À la troisième question, t'as soustracteur. باش يمشي système soustracteur, je remplace C égale à 1. Donc S0 هو نفسه نبدل بقى le R1 يولي égal à A0 bar B0. A0 bar B0 و R2 معليش ندير R2 خلينا نبدا R2. وين كاين سي بار نيليمينيها تبعوا الخير. سي بار واش يبقى لي؟ يبقى لي R1 B1 plus CR A bar R1 C نحيد نولي R1 A. نمبلاسي لو سي بار 1 هذا مثلا R1 B1 R1 A1 bar plus B1 A1 bar. هادو هما لي زيكواسيون تاع سوستراكتور كومبلي. كان غادي يدير لك كيسيون اخرى تاع عطيني لي زيكواسيون كيكون ان اديسيونور تمبلاسيو لو سي بار لو زيرو. اسكو فهمتو؟ وي مالا مدام علاش ما درتيش ال A1 وال B1؟ هاهم مكتوبين ما عندي ما يتبدل في الاس ما يتبدل فيه والو. ها في الأردن ماشي في الأس. واش ما درتش في الاس في ار2 بديت نحيت لو سي بار. ها وين كاين سي يا اخي سي ايكال ا زيرو زيرو. وين كاين سي بار نيمينيتو وين كاين لو سي بلاصيتو بالا. فهمت؟ وي سي بون مدام سي بون. خلاص لي زوت سي كلار. وي مدام. D'accord. Sûr, c'est bon. J'efface. Donc, si c'est clair, on va s'arrêter ici. L'exercice 4, c'est le même. Et tu perds l'exercice là. Donc, le calculo. مدام La même chose. Oui, سي vous plaît مدام je vous écoute. معليش تعاودي لي R1 كيفاش جبدناها الأولى ماشي الدوزيام. Allez. اه R1. Je t'avais l'équation. هاي l'équation مكتوبة هنا الفوق. هذه. اه رباسينا R0 0. وين كاين R0 هو الX0 والإكس إي ولا غتنو بروميير غتنو إكس إي اه إكس إي ونفاسيها بزيرو. دونك وين كاين إكس تنحيه. أوكي. هذا مثلا يبقى لك غير لي تيرم اللي فيهم السي والأ والبي. والأردن نرومبلاسيو بالار بالار 1. C'est bon. Ouais, c'est bon. Donc on va s'arrêter ici. La prochaine fois, on est dans la série 5, dans les bascules. Dites-vous les bascules du cours. مالا مدينة لا واش من باسكول درتو الار اس والشيكا. وي لهم كاع نورمالمون. لا كان نورمالمون وي
Ah bon? Ouais. Ah, Ouais. très bien. Mais la prochaine fois, Inch'Allah, dirons les bascules. Maman, ma belle, là, ce sera le dernier TD la prochaine fois. Dirons que la série تاع les bascules parce que c'est une série simple. راك هذه لا série اللي فيها شوية خدمة ولا les bascules. مادام لي كونتور معاهم. ايه معاهم في نهار. C'est rien. C'est simple les bascules. De tous les compteurs, tu مشيتو كاع الكور. ناري لي كونتور مازال. ما عندناش les compteurs. وقتاش تكملوا الكور؟ On sait pas, peut-être ce mardi ou le mercredi. La semaine prochaine بالك. Non, هاد la semaine, je pense. اه؟ Je pense هاد la semaine. هاد لا سمان تخلصوا الكور. Je pense, je sais pas. إما أنا السمانة الجاية نكمل تيدي باثنين وفي لا ريبريز إن شاء الله ما مطلوبة بريزونسيال. لا ريبريز تاع مونلاين. ايه اون بريزونسيال هذيك. وقتاش عندكم بريزونسيال مع الكور؟ هكذاش؟ نهار 3 نورمالمون، مع نهار 3 هكذا؟ نورمالمون 9:30 واخا. الساعة ونص. بون صافي ما كاش تيدي بريزونسيال. ما كاش كاين تيست بريزونسيال. كونترول كونتينيو نديرو بريزونسيال. نورمالمون ثان تيست اون لين. ما كاش اونلاين. تيدي اون لين. فوالا. بريزونسيال جوستومون السمانة الجاية نكمل. ومونلاين إن شاء الله. ولا تيدي الجاي وقتاش؟ كون نستنى. وقتاش عندكم قلتوا لي بريزونسيال 9:30 تكمل؟ عندنا دو كرينو، ما على بالناش اذا حددنا لي دو كرينو ولا كيفاش غدير. خلاص دوك انا نشوف معاها ان دي كرينو نديه عندكم كونترول كونتينيو عندي وخلاص ان شاء الله. فوالا. وي وقتاش تيدي الجاي؟ ما كيما هذا انا جايه. ما قلتش دير تيدي تاع لي باسكول قبل تيبي. لا تيبي ما فيه والو ما نقدرش. حبيت ندير لكم ماشي مشكل بصح ما قيدوش لي كونتور. مادام في خدمة كبيرة تيبي هذا. بريباراسيون ما حركناها. ما قيدوش لي كونتور. بريباراسيون ما حركناها في تيبي مال. علاش بريباراسيون في تيبي في باسكول ار اس فيه باسكول جيكا. واش فيه عندكم طب ديالي هذيك تاع لا باسكول هذا ما كانش فيه. واش دومونداو لكم ما فهمتش. ما عنديش مادام انا ما عرفتش في لا باسكول ار اس كيفاش من ليكواسيون نديرو اللوجيغرام. وهذاك اللوجيغرام ما خرجليش من ليكواسيون. شحال ار اس؟ عطيني لا باسكول ار اس طاب فيريتي تاعها. عندك مع الاس. مع الاش 5 ايوا كيفاش تخرج لك؟ Dans ce cas, نشوفوا le H toujours هو الأول. اش ايكال هنايا نديروها اش ايكال 0 ولا اش ايكال ديال 5 مثلا باسكول كيكون ايكالا 0 كيو ان وكيكون ايكالا 1 نشوفو ار اس. انا واش هاد لي باسكول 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 جيبا ار اس اخي هادي كيكون 0 0 puis moi 0 1 c'est un 1 1 0 c'est un 0 1 1 c'est un x d'accord. كيفاش تخرجوا ليكواسيون ديالها؟ سهم مع الاس. اش ايكال 1 اكتيف هنا. لا كيكون ايكالا 0 كيو. يكون ايكال 0 كيو ان. ندير لك في موا هنايا على بالي سان في موا. دقيقه باغي نجيب تيبي باسكو انا تندير تيبي مع لا سيكسيون بو. دقيقه نجيب تيبي تاعكم نشوف واش فيه تهضروا عليه.
Donc, comme donner la table de vérité du table RS à 5 francs. Donner le logigramme et la table de vérité et les circuits logiques, logigramme. La table de vérité. هذا شغل درناه في الكل بصح شغل حفظناه كيفاش نجيب لهم ليكواسيون et le circuit logique RS synchrone à base de porte-9. هاي لك هي مرسومة هنا ما فهمتش هيديك. انا بالي ماذا قلت لك كيفاش جبت لهم ليكواسيون علاش راني نقول لك منين جبتهم لي كيفاش جبتهم ليكواسيون؟ شو كي جات طابلو الكارن والاخر ما خرج كومبليكي ما عرفتش ندير هاد السيركلي سمعت انا حبيت نطبق فيريتي خرج لي هاد الشيما. ايوا ما تخرجوش انت خاطيك انت هاوليك الشيما دير كيما راه. حنا نعطوهولك ماشي انت تخمم فيه. ماشي يقول لك هذا هو هاد الشيما تخليه عندك نتايا ليك هي تقريهولك ماشي انت اللي تجيبو. يعني تحفظ ممر. ايه هذا هو فيه دو بورت و لا سورتي تاع الاولى هي لونطري تاع الدوزيام هكا شوف عليها ار اس لا سورتي تاع لا بروميير بورت هي لونطري تاع لا دوزيام توجور هكا. لا هذا ماشي سينكرون والله راني نقول لك سينكرون. والله سينكرون انا ما شفتش على سينكرون. والاش زيد لو اش صح انت علاش تحوس عليه انت ديرو ماشي انت ديرو يعطوهولك كيما عطاوهولك في الكور دير. مادام اسينكروني في اش. لا اسينكرون ما فيهش اش هذا ما فيهش اش هو اسينكرون والسينكرون اللي فيه الاش جينوم كيما عطاوهولك دير. اوكي مال دير كيما عطاوهولك سي با توا دو ديفيني واش راح ديفيني واش فيها بتي بي حبابك رياليزي باسكول ار اس اسينكرون بورت نور دونك كيما هذا كي شفناه هذا نو بعد رياليزي افيك بورت 9 وبعد رياليزي كونتور اسينكرون موديلو 16 افيك باسكول جيكا. هذا يعطيك هو السيركلي هو فيه باسكول ما تكسرش كاع راسك. ميم 84 وانا شغل في البريباراسيون بس اللي كي قال لي عطيني لوجيكام درت طابلو دو فيريتي ما حبيتش تقول لك هذا نورمال نشوف كونتور سينكرون موديلو نورمال ديرو شاد لك الكور وخلاص هذا ما كان حسن. انا السنه الجايه نكروتي وكاع لي تيديا السنه الجايه ان شاء الله نديرو تيدي في ساعه ونص ما نديرش في ساعه وربع كيما اليوم ندير تيدي شويه طويل نكمل في نهار لا باسكول هاد ما نكملهم ومن بعد على روبريز تاع مول العيد ان شاء الله نعيطو ديليغي عندكم كونترول كونتينيو بريزونسيال توت ابسون سي نو توليري دي ابسون نعطيك زيرو ديريكت. شحال مدام لا نديرو على شحال؟ نديرو على 20. لا ما فهمتينيش الوقت. شاك جروب ما على باليش يا شاك جروب عنده نص ساعه بس السوجي ماشي كيف ولا ندخلكم كامل ونعطيكم بس السوجي ماشي كيف دونك على بالي يطيح كلش مدام واش خلينا كاع يطيح راني باقي داغلي باسكول لا السمانه الجايه ولا ماشي السمانه الجايه نديرو تيدي مول العيد خلاص مول العيد خو مول العيد وما كاش لي زابسونس ماذا بيكم في الاخر ما نعاودش انايا ما نعاود لكمش دي باسكول ما يطيحوش لي باسكول ما نديرش نديركم واش درنا لي كات سيري هاد لي كات سيري اللي خدمناهم في صندوقها داكور هذا مثلا جو فو ريميرسي ميرسي بوكو مالا صحيتو ميرسي مدام.